سلام تعنا حبلي زي خبركم من فتوات انتخابات مدب سابوين تايمس لمون كم تلمود الساعة زحرنا يوم حاصرتن اوانون زبنا زينات حزنا لكم مسئلة لنا نسنا مكتلكم نعدمها فلما عند نتفاتهم نباكم كنبل سودان أنصار إثيوبيا ترير مجلس زرقها كاب إثيوبيا زبقس درونات على متقعتي في النوار لو دحر مفعل يوم سودان أنصار إثيوبيا سقوم تكتوسد كم تخلزت انقعت له ترير مجلس زرقها بزرزرنا ملكتو قداي كون يوم إيران عزيزة سنبت سقومتي وسيد الله نعلم زجنرق سقومتي اتسقومتي انتايو كسامع واخم مراحي سامين كوريا زخونا كيم جونغ اون إيران دقافنا مسد تطلب عبقونا نمسلاف دلواتينا كبل نتياب مأخر مبرع زلو وطري كادي حدش حدقا خوينو قليل يركم عبز قدايون زرزر حبريتانا بخم كنابلينا كونريل قبرة صادق ويخع قبرة عديت عب قداي سمدو زحاب وزراراب ريتوون كناس معكمينا لايك كومنت شير سبسكرايب مقبارة زنقوم ببزلهم وصلنا يصان حيتم إيران نمت أبي بهرمز عاصياتو كبل الجزرة تبتيبو إيران نتي هوة النقدي نداد عالمنا زخونة مصاب هرمز بعلم عصاوا زملقت حبريتا ايو الجزرة لما انتي بملك سبر زينا نابه مدرخ عالم حيزو قلقل زبلم لعلو تحلوت ثورة إيران زخونة مركبة بات مصابو كتحلف انت تفتن بحيل كتوقع كتقاصل كمتخل عطنقيقو ملو لعلي كلتميت الزخونة عبيتي نايصعنت مراخبون قعزة دو وبيلن عبا زوريا اتمصابو دو كبلا كم استجددا صبصب الجزرة ملختم ازي هاند بتاو سقومت إيران عبا عالماوي عراقاتات تصعت سنبار زفتر خوينو 20 مئتاو زخون معلتاو قرب ندادي نخ قارص مخنيات خون كم زخل دما بسقات انداتقلص يركم واغا ندادي نحاده برميل $100 كعبي تثبيت يجبر كم زلو استقلص انتخون واغا مدحن مراخبون ازيو يوسخ كم زلو زي تقلص ازي سقومتي اب عالماوي نقدن واغاتات الشقطات لعل صلوا كهلو تخلطات كم زلو تحبيرلهم مصاب هرمز اب منغو إيرانن اومانن زركب وسان مصابب ناب بحري محنكخنت بخوينوس استات حدا اب لعلي حمشت كفارات نايت تقلالا نداد عالمنا نمغعز زغلغل بوتا مخانو تحبيرلهم مرحي سمن كوريا زخونه كيم جونغ اون إيران دغافنا مستطلب ابغونا نمسلاف دلواتينا كبل حزرارا بستبخال رئيتو حيزو قلقليل يركم كينات ماخلاي مبرقه كاب تثبيت وصعب ازيندا تغاف حق صيل يركم امريكان اسرائيلن بحبار انصار إيران زجمر او تهادراو وافريكا معلتنا معلتن ناي بوزحات هاجرات ايداتاونت داولد يركم ازي كمزيلو اندحالو ايو مرحي سمين كوريا زخونه كيم جونغ اون دغاف إيران مستطلب ابغونا نمسلاف دلواتينا كبل زي تقاسم قدم حزي روسيا انصار يوكرين زجمرتو متن سفيح وتهادراو وفرطاتم اب غوني روسيا مسلافو زرغاغص كيم جونغ اون وتهادراتن اصوراو دغاف بمقبر انصار يوكرين ابزغبر زلو كوينات ايدوم حواسو ዝዝከር እዮም ሕዚ ከዓ ኢራን ብወገን ኣሜሪካን እስራኤልን ዝገጥማ ዘሎ መጠነ ሰፊሕ ወተሃደራዊ መጥቃዕትታት ንምምካት ኣብ ዝግበር ምንቅስቃስ ድጋፍ ምስ ትጠልብ ኣብ ጎና ኣለና ክብል ዝሃቦ ርእይቶ ኢድ ኣታውነት ሰሜን ኮርያ ምስ ዝውለድ እቲ ኩናት ናብ ሳልሳይ ኩናት ዓለም ከመርሕ ከም ዝኽእል ብዙሓት ስጋኣቶም እንዳገለጹ ይርከቡ اب السودان اب معسكر حاشا وزركبو تمزابلتي سفيح ناي تقاوم سلام وسلف مكيرم تساميهم لومي علت 24 لكاتيت كل 2018 عام تمرت باق وزارة غز اب السودان معسكر حاشا وزركبو تفنقلتي زوبا معراب تكراي اب كبيت سقاين مركران زركب حزبي قول حتى كركبه زصوع ابي سلام وسلف مكيرم زتحبر علامه ات سلام وسلفي كل تعبيت ملختات زحزل خوينو ات حدا منغس ايثيوبيا ببيت مخر فيدريشن بورد مرصا ኢትዮጵያ ቢሉ ዘውጽኦ መግለጽ ዘይ ሕጋዊ መንነት ንምቅያር መሬት ምምንጣለ ዝወሰነ ውሳነ ንቃወም ዝብል መልእክት ዝሕለፈ እዩ ካልኣይ ድማ ካብ መረበትና ተሰዲድና ከርፋሕና ብራና ሓለፍና ንርከበ ማሕበራዊ ገልጋሎትና ጠጠው ኢሉ በጥሜትን ሕማምን ንረግፈለና ዓድና መለሱና ብምባል ድምጾም የስምዑ ከም ዘለው ንድምጾ ወያነ ትግራይ ኣብ ዝላኽዎ ሓበሬታ ጠቂሶም ኣለው እቲ ህዝቢ ኣብ ከቢድ ስቃይን መከራን ስለ ዘሎ ማሕበረሰብ ዓለም ልዑል ቆላሕታ ክገብረሉ ይግባእ ክብሉ እውን ጻውዒቶም ኣስሚዖም ኣለው
ኣብ ዕቤት ቁጠባ ትግራይ ግደ ሕብረት ስራሕ ማሕበራት ዕዙዝ ክብል ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ገሊጹ። ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ነዚ ዝበሉ ሎሚ ለካቲት 24/2018 ዓ.ም ብኣቆጻጽራ ገዝ ኤጀንሲ ሕብረት ስራሕ ማሕበራትን ልምዓት ዕዳጋ ትግራይ ኣብ ዘሳለጥዎ ዋዕላ እዩ። ሕብረት ስራሕ ማሕበራት ናይ ዓለምና ኢኮኖሚ ኣብ ምንቅስቃስ ናይ ባዕሉ ግደ ኣለዎ ክብል ዝገልጽ እቲ ፕሬዚደንት ኣብ ኮንስትራክሽን ግብርና ኢንዱስትሪ ወዘተ ግደ ሕብረት ስራሕ ማሕበራት ዕዙዝ ምዃኑ እውን ይጠቅስ። ብምዃኑ ድማ ኣብ ቁጠባ ትግራይ ዘሎ ረብሓ ብምግንዛብ ትግራይ ብቐጻልነት ካብዚ ተረባሒት ናይ ምግባር ስራሕ ከም ዘድሊ እውን ወሲኹ ጠቂሱ እዩ። ይኹን እምበር ኣብ ኣባላት ዘሎ ሃፍቲ ከመይ ይመሓደር ዝብል ግን ብኣግባቡ ክርአ ዘለዎ ምዃኑ ኣገንዚቡ እዩ። ኣብ ትግራይ ብዙሓት ማሕበራት ከም ዘለዋ ዝገልጽ እቲ ፕሬዚደንት እዘን ማሕበራት ኣዝዩ ብዙሕ ዝኾነ ሃፍቲ ምእካበን እውን ይሕብር። እዚ ሃፍቲ ከመይ ክመሓደር ከም ዘለዎ ምርኣይ ኣገዳሲ ምዃኑ እውን እቲ ፕሬዚደንት ይነጽር። ኣብ ምጥንኻር ስራሕ ማሕበራትን ምዕባይ ቁጠባ ትግራይ ውሽጣዊ ዓቕሚ ብዝፈጥሮ ናይ መላእ ኣባላት ካቢነ መንግስቲ ብሓፈሻ ድማ ናይ ህዝቢ ምዃኑ ተረዲኹም ግቡእኹም ክተበርክቱ ይግባእ ክብል እውን ፕሬዚደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብቲ መድረኽ መግለጹ ተሓቢሩ እዩ። ሱዳን ንኢትዮጵያ ብትሪ ምጥንቃቓ ተሰሚዑ። ሱዳን ትማሊ ምሸት 2 መጋቢት ኣብ ዘውፀቶም ሓያል ናይ መጠንቀቕታ መግለጺ ካብ መሬት ኢትዮጵያ ናብ ክልል ኣየር ሱዳን ዝኣቱ ሰብ ኣልቦ ነፈርቲ ኣብቲ ሃገር ኣብ ዝርከቡ ዝተፈላለዩ ዒላማታት የጥቃዕ ከም ዘለዋ ዝገልጽ መግለጺ እዩ። ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ እህጉራዊ ምትሕግጋዝ ሱዳን ዝዘርግሖ ወግዓዊ መግለጺ ብምጥቃስ ጋዜጣ ታይምስ ከም ዝሓበረቶ እተን ሰብ ኣልቦ ነፈርቲ ዶብ እታ ሃገር ሰጊረን ኣብ ልዕሊ ውሽጣዊ ዒላማታት ሱዳን መጥቃዕቲ ፍጽማ ከም ዘለዋ ዝጠቅስ ጸብጻብ እዩ። መንግስቲ ሱዳን ከም ዝገለጾ ኣብ ሙሉእ ወርሒ ለካቲትን ኣብ ቀዳሞት መዓልታት ወርሒ መጋቢት ካብ ኢትዮጵያ ናብ ሱዳን ዝኣትዋ ሰብ ኣልቦ ነፈሪት ብቐረባ ክከታተሉ ከም ዝጸንሑ ድሕሪ ምጥቃስ እዮም ተግባራት ኢትዮጵያ ንሉዓላዊ ሱዳን ብግልጽ ዝጥሕስ ፍጹም ተቐባልነት ዘይብሉ ክብል ከኒኖም ኣለዉ። ነዚ ንምክልኻል ድማ ኣድላይ ዝተባሃለ ስጉምቲ ንምውሳድ ብወገን ሱዳን ኣድላይ ዝተባሃለ ምድላው ከም ዝተገበረ ጋዜጣ ታይምስ ይሕበር። ኮነሬል ገብረ ጻድቕ ወይ ከዓ ገብረ ዓዴት ጽምዶ ዝገበርና ፈቲና ይኾናን ክብል ገሊጹ። ተጋዳላይ ገብረ ጻድቕ ኣብዚ ጉዳይ ኣብ ዝሃቦ ስፍሕ ዝበለ ርእቶ ትግራይ ህልውና ውሕስ ንምግባር እያ ጽምዶ ተካይድ ዘላ ክብል ርእይቱ ሂብሎም። እንታይ በለ ከም ዝስዕብ ናባኹም ከብሎም። ሕዚ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ኣብ ናይ ህልውና ሓደጋ ኣለና። ኣብ ልዕልና ኣብ ዝሓለፉ ዓመታት ጽንተት ተፈጺሙና እዩ። ሳለ ጀግንነት ህዝብናን ሰራዊትናን ናብ ውዕል ፕሪቶሪያ ምስ ወሰድናዮውን መልክዑ ዝቐየረ ሰላሕታዊ ጽንተት ሕዚ እውን ይፍጸመልና ኣሎ። ካብኡ ሓሊፉ ድማ ብወራር መልክዕ ዘይወድእዎ ጽንተት ንኽፍጽሙ ኣብ ኩሉ ከባቢታት ትግራይ ዘዋስን ተኣኪቦም ኣለዉ። ሕልምታቶም ባህግታቶም ህዝቢ ትግራይ ምጽናትን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ተበታቲኑ ከም ኩርዲ ክጠፍእ ምግባር ከም ባያፍራ ክጠፍእ ምግባር ብትግራዋይነቱ ክሓፍር መንነት ዘይብሉ ህዝቢ ክኸውን ናይ ምግባር እኩይ ዓላማ ኣብ ቅድሜና እንትህሉ እንተሎ ብዛዕባ ምሕዝነት ምዝታይን ዓብዪ ዋኒን ጌርካ ህዝቢ ክማየጠሉ ምግባርን ነዚ ዘዳልዉ ሰባት ዝለዓለ ምስጋና እዩ ዝግባእ።